نہیں کڈھی۔ رو پیا جے کریما، جیندے گھر وچ آمنہ دا لال ہووے، اڄݨ یاد اوکوں اپݨا ٻال ہووے۔ فرمائے نے، اچھا توں دسترخوان وچھا، کھاݨا رکھ، میں محمد دا ݙٹھی آواں۔ یارو کتنی مقدر والا او ٻال ہوسے، جیندے پینگھے ݙے ٹر تے ونڄݨ آلا خدائی دا لجپال ہوسے۔ جݙاں مدنی نیڑے ویندن، اوندے منہ کنوں کپڑا ہٹیندن، ٹھڈا ساہ پڑھ فرمیندن، اڑی اماں، انا للہ و انا الیہ راجعون۔ او بی بی، پتر تاں مکلا ڳئی، لحظہ گزرے، موت جھڳا وندا ڳئی۔ اڄ میݙا کریما، لکھاں پتر گھول گھتاں تیں سوہݨے توں، سئیں تہاں کھاݨا تاں کھاؤ۔ سبحان اللہ۔ حضور سئیں فرمایا، ماں کوئی ݙکھا ہووے تاں میکوں تاں پاݨی روح نہیں ݙیندا، تیݙا پتر مر ڳئے، کھاݨا قبول میں نمی کریندا۔ جیں ویلے بی بی ݙٹھے، حضور سئیں کھاݨا کھاوݨا کائنی، میݙی غلامی کہیں کم آوݨا کائنی۔ فرمائے نے، اوہو کھاݨا رکھیندی اے، موئے ہوئے ٻچے کوں چیندی اے، آسمان ݙے منہ کریندی اے، آہدی اے، میݙا ربا، میکوں کوئی گھاٹا کائنی۔ سئیں جے ایہو جیہے مہمان ہوون، میݙے تاں لکھاں پتر قربان ہوون۔ لیکن کریما، جݙاں ویساں مکے، ٹکرسن میکوں سکے، میہݨے ݙیسن یکے، ایجھے نبی دے پچھوں ڳئی ہاویں، اپݨا پتر مرا تے آئی ہاویں۔ مسلمانو، حضور فرمیندن، اوندے کملے بھولے لفظیں کوں رب جو قبول فرمایا، دیر نی تھئی، ٻچہ ول زندہ تھی تے آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مرشد کریم موجود ہن۔ ادھ گھنٹے دا حکم تھیا ہا تے شاید پتہ نہ 2، 4 منٹ اتے گھن ڳیا ہوساں، لیکن آپ فرمیندن جو اساں کل حاضری ݙیسوں تے تھوڑا جیہاں ٻیا بیان کر چاہوں۔ سبحان اللہ، تہاں آکھو تاں ول تاں چس بݨسے سہی۔ تہاکوں اللہ سلامت رکھے، سارے ڄاݨدے ہوسو۔